میݙے ٻچے۔ اے ناصر پہلوان ارائیں، بمقابلہ جنید پہلوان بلوچ، زندہ باد۔ حیاتی جی، ایسی میں جی حیاتی ہووی۔ ناصر ارائیں، جنید پہلوان بلوچ، عمراں دراز ہووے ݙوہاں دی۔ اے عابد پہلوان کرین پڑے پہنچ ڳئے، انہاں دی تاڑی زوردار۔ نکڑے نکڑے چھوہر آئے ودے ہن، آکھے نے، چاچو، کرین کتھاں آئی کھڑی ہے؟ میں جھنجھوڑ دے پروں۔ ہک تاڑی زوردار، ایندے ناں مشہور تھی ڳئے، حیاتی ہووے اللہ پاک کرین دے۔ شاباش، اللہ تہاݙی زندگی رکھے، اللہ بھاویں۔ جی ہے پٹھیا، جی ہے لشاریا۔ حیاتی ہووی۔ نال میݙے بھرا منظور پہلوان، فیاض بھائی، تاڑیاں! فیاض بھائی، اظہر بھائی، انہاں دے بھائی چھوٹے ملک افضل پنوار، اڄ دے مہمان قابل عزت، قابل احترام، ہر دل عزیز۔ اللہ انہیں زندگی رکھے، اللہ بھاویں قیمتی وقت دے وچ جو ٹائم ݙتے نے، انہیں دی آمد دیاں زوردار تاڑیاں توں سݨاؤ چا۔ ماشاءاللہ، ہر برادری دے پھل ہوندے رہن۔ زندہ باد، خوشبو تے ہبکار ہوندے رہن۔ آج جالی پہ جائیں۔ اچھا، اچھا۔ جیویں ارائیں، جیویں بلوچ، عمراں دراز ہووی، حیاتی ہووی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، حیاتی ہووی، بسم اللہ۔ اے اڳاڑی دی حوصلہ افزائی کیتی ہے، اڳاڑی واسطے کوئی منہ جھکا نہ کرائے۔ جیڑھے شوقین وے اڳاڑی چا ٻہو اپݨی۔ وݙی آتی، 100 روپے دی کوئی ویلیو نہیں۔ شاباش۔ زندہ باد۔ بہت خوب۔ ݙیکھو شوقین لوک ہی وے، ٹائم وقت چھوڑ کے آئے ٻیٹھے وے، قیمتی ٹائم۔ تے شوقین لوک وے آئے ٻیٹھے وے ݙیکھݨ۔ تے 100 روپے تہاݙے واسطے کیا ہے؟ اوندے نال دل کھول کے تعاون کرو، شاہد خان نال دل کھول کے تعاون کرو۔ میری ڳالھ سݨ، اے ایویں بݨدے، ہاں، ناراض نہ تھی پتر۔ ہاں، سیاݨا تھی ودے، اے نہیں۔ انہیں ڳالھ، عمرہ دے چڑھ تھی۔ شاباش، جیویں نا، جیویں ناصر جیویں، جیویں جنید بلوچ، اللہ تہاݙی زندگی رکھے میݙے ٻچے، نوجوان ہی وے، ساکوں ڈھا ڈھوا ݙکھالو چس چواؤ۔ جیویں شیمے والی کشتی چس چواؤ، ایویں، ایویں لڳ لڳا، ایویں، شاباش۔ ہاں، او میری شیر، کیا بات ہے، تاڑی مارو زوردار۔ امان، کیا بات ہے، جیویں میری شیر۔ کبیر پہلوان ہے، داد دی چس آئی ہے کائے نا؟ ہے؟ سر ولوٹݨی ای کوں آہدن، کوئی ٻیا ناں ای داد دا؟ ٻیا ناں ای دا؟ ہیں؟ ہاں، اتے، اتے تاں ہے۔ اے ہے چس داویں دی۔ سوال دا جواب۔ مہر شبان پہلوان سیال، عمراں دراز، اللہ بھاویں۔ انہاں کوں ݙیکھ کے جیندے اچھے ہوون خیال۔ مہر شبان سیال، نال ہوندے بابر پہلوان ملا، زندہ باد، حیاتی ہووی اللہ بھاویں۔ ہر دوست دے ذہن انشاءاللہ فریش تھی ویسن کجھ نہ ݙیکھ کے۔ تے اڳاڑی واسطے لازمی تے جلدی اے منظور پہلوان ہی نال ہے۔ جیڑھا جیڑھا شوقین صاحب اولاد ہتھ اتے کر کے نعرہ حیدری۔ اے نعرے والے دے نام نہ اڳاڑی کڈھ کے 100 100 روپے دی کوئی ویلیو نہیں۔ اڳاڑی ݙتی ہوئی نے کو۔ شاباش۔ واہ، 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 تیرے پھدݨ اوندے بھڄݨ۔ ارائیں دے پھدݨ، بلوچ دے بھڄݨ، زندہ باد۔ جواناں دے زور ݙیکھݨ آئے ٻیٹھے وے۔ ہوٹلاں تے ٻہہ کے 50، 200 دی، 100 دی، 200 دی چاہ ہی پی ویندے وے۔ جمیل خان چس آندی پئی ہے۔ واہ، واہ۔ جواناں دے زور ٻیٹھے ݙیہدے وے۔ 50، 100 وچ تہاکوں جوان مہانگے نہیں۔ انہیں نال دل کھول کے تعاون کرو شاہد خان دستی نال۔ اے چھوٹا ٻچہ ہی 100 نہیں گھندا، تے خرچ گھٹ ہے۔ تے تہاݙی ہمت ہے 100 نال تساں میلہ ݙیکھ ونڄو، 500 روپے ٹکٹ والے کشتاں۔ خوش نصیب، خوش مقدر لوگ ہی وے۔ زندہ باد۔ شاباش۔ جیویں جنید بلوچ، جیویں ناصر پہلوان ارائیں۔ لاشاری نے الوسر کوں انعام پچائے، اللہ اوندی زندگی رکھے، اللہ انہاں کوں ٻہوں ݙے۔ شاہد خان منظور ملا تے نال ہمت کیتی پئے، منظور ملا ہی اے نال ساتھ نال رونق ہوندی ہے۔ اے 100 100 روپیہ اپݨا چا ٻہو، کے جیڑھے جوان آندے پن تہاݙے واسطے۔ شاباش۔ جیویں بلوچ، جیویں لشاری، اپݨا آئیو ارائیں۔ مارنے والا، ننگی تلوار دا لقب فرید ملا، یا بابر ملاح۔ زندہ باد۔ ظفر ننگی تلوار، فرید پہلوان ملاح، اوندے بعد لقب بابر پہلوان ملاح۔ زندہ باد۔ اے بھتریجا ہے۔ جی ہاں، ظفر دا نکا ہے۔ منظور دا بھتریجا، اظہر دا بھتریجا، فرید دا بھتریجا۔ ہائے ہائے، کجھ تاں چس ہن۔ اے جیڑھے شوقین وے، اڳاڑی چا ٻہو، خدا دا واسطہ منو۔ اے 100 روپیہ کوئی وݙا جوان کائے نہیں۔ جی اے ارائیاں، جی اے بلوچ آ۔ حیاتی ہووے۔ پاݨی جے بچ پووے تاں کنجوسی نہ کرائے۔ پہلوان گاݙی بمقابلہ شہزاد پہلوان پچار سلطان پاکستان۔ ݙوجھی جوڑ رزاق پہلوان رستم ضلع لیہ، شاہد پہلوان پچار ننگی تلوار۔ تریجھی جوڑ کلیم پہلوان پچار۔ مکو دلبر پہلوان بلوچ ریاست بہاول پور دا۔ تلے جنید پہلوان پچار، وکی پہلوان گرماݨی۔ اے 20 اگست کوں میلہ یاد رکھیسو، ہزاری کلیم پچار ہوݨی دا میلہ ہوسے۔ شاباش، بچ ڳئے، تاڑی مارو زوردار۔ شاہد خان اڳاڑی ݙیندے پئن سارے دوست۔ محبت نال تے شوق نال زوردار تاڑی سݨو، پتہ لڳے کہ شوقین ضلع مظفر گڑھ اچ ہن۔ ہݨ جیندا روح تاں اپݨا اڳاڑی ݙیوݨ دا کائنی، او تاڑی لاوے۔ اچھا، خان سارے ودے نہیں سائیں، نہ ݙیوݨ والے۔ اے چلو شکر ہے، کھیڑا تھی ڳئے۔ ٻال ہن، ٻال، ٻال۔ ڳالھا۔ ݙیوݨ والے تاڑی زیادہ ماری۔ شاباش، شاباش۔ شاباش، شاباش۔ اپݨی مرضی نال لڑدے ودے، بھڑدے ودے۔ تہاݙا روح میرے خیال برابر تے سارا ہی ہے۔ شاہد خان دی بہت بڑی ہمت ہے، ݙیکھو، اڳاڑی دا حق بݨدے انہیں دا ݙیوݨ، لیکن اے میکوں پتہ ہے شام کوں 30، 35، 40 گھروں ݙیوݨے۔ اے جیڑھا او میلہ کرائی کھڑے، تہاݙے سامݨے دی ڳالھ ہے، پہلوان ہی ہیرے ہے کھڑے۔ یار، تساں اوندے نال تعاون تے کرو۔ اے ݙیکھ، اے شاہد خان، اے میݙا یار ٻیٹھے کوڑا خان، سونیال توں آیا ٻیٹھے، سونیال توں۔ ݙتے سی؟ ہاں، ایندے کولوں گھن۔ اے دیسی شوقین بندہ ہے۔ کیا بات ہے۔ جی ہاں، اڄ آلی ملݨ واسطے جاوید گھلو نال 35,000 روپیہ اساں لائے جھلے کوں۔ مقصود جھلے کوں 35,000، لیکن او نہیں آیا۔ اوں آکھیا میں 70 کولوں گھٹ۔ ہک پکڑ لڑے نے، ہک۔ چلو، ہک پکڑ، ہک پکڑ۔ ہک لڑے نے پئے۔ ایݙو اڳاڑی وی نال تھی آندی ہے۔ جیڑھا کشتے تے خوش ہے، میلے مالک تے خوش ہے، اپݨے تے خوش ہے، ہتھ سڄا بلند کر کے نعرہ حیدری۔ استاد محمد نب شوقین ہے، استاد ظفر پہوڑ۔ پہلی کشتی انشاءاللہ انہاں دے پٹھے ڈھائی ہے تے چس کر کے ڈھائی ہے۔ تساں مہربانی کرو، اوندے نال دل کھول کے تعاون کرو۔ تاڑیاں، جیو میرے شیر۔ دل کھول کے شاہد خان نال تعاون کرو یار۔ میکوں ݙسو تاں سہی۔ ایویں سوہݨے سوہݨے دوستاں کوں ملدا تے بھرپور حوصلہ افزائی کریندے آون۔ شاباش۔ سارے چھوٹے بھائی، سارے اڄ دے مہمان قابل عزت، قابل احترام، ہر دل عزیز ملک افضل پنوار، پنوار برادری کے چیف، فیاض حسین دے بھائی، منظور پہلوان دے بھائی، سارے وی بھائی۔ اور ہر مقام دے وچ برادری دے پھل پیدا تھیندن، خوشبودار۔ استاد جی، انہیں کوں اللہ کامیاب کرے۔ برابر کرا گھنو انہیں کوں۔ نواں کیمرہ مین۔ لقمان چرک تھی وے، لیٹ تھیندے پئے وے۔ کجھ تاں ڈھیر کھڑے نو تو۔ اتوں کشتی بابر علی آئی کھڑی۔